Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons faire ensemble le lexique, la leçon des synonymes. Les synonymes, ce sont les mots qui désignent la même chose ou bien ce sont les mots qui ont le même sens. يعني الكلمات اللي كيعنيونا نفس الشيء ولا عندهم نفس المعنى. Les synonymes, مرادفات. صافي نشوفوا les phrases ديالنا. Les voitures roulent sur la chaussée. Les automobiles roulent sur la chaussée. يعني السيارات كيتمشاو في يعني في الطريق. Les automobiles راهما les voitures يعني عندهم نفس المعنى. هادو ce sont des synonymes. Voiture هو synonyme ديال automobile. Roule sur la chaussée. Le port de la ceinture de sécurité est indispensable. يعني وضع حزام السلامة واحد الأمر اللي هو ضروري indispensable. Le port de la ceinture de sécurité est nécessaire. هو يعني ضروري. indispensable هي ضروري. Il est interdit de stationner au milieu de la chaussée. يعني ممنوع باش تستاسيوني توقف السيارة ديالك au milieu de la chaussée في وسط الطريق. Il est défendu de stationner au milieu de la chaussée. صافي كما كنشوفوا هاد لي يعني كل دو مو عندهم لو ميم سونس بحال فواتور هي اوتوموبيل indispensable عندها لو ميم سونس كو nécessaire يعني شي حاجه ضروريه interdit يعني ممنوع هي défendu صافي غير مسموح تفهمنا نشوفوا je manipule et je réfléchis je manipule et je réfléchis qu'est-ce qui roule sur la chaussée يعني شنو اللي كيمشي في الطريق هما les voitures et les automobiles ça fait les voitures et les automobiles ياك roule هنا غول غنديروا لا او ان تي لحقاش عندنا sujet pluriel les voitures et les automobiles roulent sur la chaussée ça fait que peux-tu dire des mots en couleur de la phrase A شنو تقدر تقول على ديك الكلمات اللي هادوك الكلمات اللي باللون الاحمر في الجمله A les voitures مع les automobiles شنو تقدر تقول على ديك الكلمات نقدروا نقول عليهم بلي انهم كيعنيونا نفس الشيء ils signifient la même chose et ils ont le même sens صافي غادي نديروا il كتعودنا على les mots il signifie la même chose يعني كيعنيونا نفس الشيء بحال voiture بحال automobile صافي وغادي نديرو نزيدو il عندهم نفس المعنى ils ont le même sens صافي ils ont le même sens que remarques-tu pour les autres mots en couleur شنو كتلاحظ بالنسبه للكلمات الاخرين اللي ملونين بحال indispensable nécessaire interdit défendu يعني كل جوج كلمات عندهم كيعنيونا نفس الشيء صافي غادي نقولوا ils disent كيقولوا لنا ولا كيعنيونا ils disent la même chose ياك دو ا دو يعني كل جوج كلمات عندهم نفس المعنى صافي جوج بجوج dans quel livre peut-on trouver ce genre de mots يعني في اين كتاب في اين نوع ديال الكتب نقدروا نلقاو بحال هاد الكلمات voiture de point قدامها automobile interdit défendu هادي بحال الكلمه والشرح ديالها فين نقدروا نلقاو هكا نلقاوهم dans un dictionnaire de synonymes يعني في واحد المعجم ديال المرادفات صافي غادي نديرو dans un dictionnaire ياك dictionnaire dans un dictionnaire de synonymes comment appelle-t-on ces mots شنو نقدروا نسميو هاد الكلمات اللي عندهم نفس المعنى كل كلمه والمرادف ديالها كنسميوهم des synonymes صافي on les appelle des synonymes
trouve deux mots qui ont le même sens et écris-les. يعني قلب على جوج كلمات اللي عندهم نفس المعنى وكتبهم. مثلا ندير لكم انا مامون. شنو هو لو سينونيم ديال مامون؟ هي مير، الام. باغ اكزومبل بو جميل، لو سينونيم ديالها هي جولي. هما طالبين لنا دو، حنا نزيدو شي وحدين بحال باغ اكزومبل ليليف، تلميذ. ليليف هو ليكولي. صافي، الا قلتي ليليف بحال قلتي ليكولي، عندهم نفس المعنى. هذه ار. مثلا بحال مثلا انيمال. انيمال هو حيوان، لو سينونيم ديالو هي بيت. صافي، اون بيت، ان انيمال اون بيت. صافي، وكاين يعني بليزيور سينونيم، اكتفيو بهادو. Les synonymes sont des mots qui ont à peu près le même sens. مرادفات هما واحد الكلمات اللي عندهم تقريبا نفس المعنى. Exemple voiture, véhicule, automobile. يعني سيارة، عربة، voiture, automobile. Des mots sont synonymes lorsqu'ils désignent la même chose. يعني الكلمات هما مرادفات فوقاش من كيكونوا كيعنيو لنا نفس الشيء. La même personne، يعني نفس الشخص، ou bien la même idée. Et qui sont de la même classe grammaticale. شتي كيكونوا من نفس لا كلاس غراماتيكال. بحال دابا عندنا ان نون، خصو يكون لو سينونيم ديالو ان نون. ولا ان فيرب يكون لو سينونيم ديالو فيرب واحد اخر. ادجيكتيف كذلك المرادف ديالو يكون ادجيكتيف. ما نديروش الفيرب بحال دابا يكون عندنا شي فعل ونديرو لو سينونيم ديالو يكون نون، ان نون اسم. لا، فيرب مع فيرب، adjectif مع adjectif، نون و نون مع نون، ولا adverb مع adverb، يعني يكونوا من نفس لا كلاس غراماتيكال. un mot peut avoir plusieurs synonymes، وكلمه واحده تقدر تكون عندها بزاف ديال المعاني. مثلا fatigué، agacé، fourbu، là éreinté. Le sens de la phrase nous permet de trouver le synonyme qui convient. يعني من المعنى، من السياق ديال الجملة كنقدروا نلقاو الكلمة المناسبة، المرادف المناسب. On utilise des synonymes pour éviter la répétition. وبحال دابا كنكونوا في هذه غالبا كتكون في لا برودكسيون اكريت، كنكونوا كنكتبوا شي سوجي ولا شي انشاء ولا هكا، برودكسيون اكريت pour éviter la répétition. ما بقاوش نعاودوا نفس الكلمه اشاك فوا كنبغيو نستعملوها، كنلقاو يعني pour éviter باش كتتفادى ديك التكرار، باش كيجيك واحد الاسلوب اللي زوين وما يكشيش ديك الركاكه في الاسلوب. يعني في عوض ما تدير الكلمه وتعاودها كل مره تعاودها، كتقلب لها على المرادفات ديالها، على السينونيم ديالها. كل مره كدير سينونيم، الا كان عندها دو سينونيم ولا 3 ولا كل مره كتستعمل واحد. صافي pour éviter la répétition. Je m'entraîne, trouve et écris le synonyme de chaque mot. عطينا هنا des mots وهنا دي يعني دوطخ مو، كل وحده غنختاروا لها لو سينونيم كي كونفيان ديالها. بحال باغ اكزومبل هنا عطينا الحمد لله لو كوندكتور. لو كوندكتور هو السائق. شنو هو المرادف ديالها هنايا؟ هو لو شوفور. لو شوفور كتعني لو كوندكتور. صافي، يعني السائق، عندهم نفس المعنى. الا قلتي شوفور بحال قلتي كوندكتور. بحال هكا كيما قلت لكم في لا برودكسيون دو ليكري، تكون كتكتب شي برودكسيون ومره تستعمل كوندكتور ومره تستعمل شوفور، ما تبقاش تقول ديما لو كوندكتور تعاودها اشاك فوا. صافي. اون بيناليتي هي واحد الغرامه ماليه، وهي نوع من انواع العقوبات. يعني سي اون سانكسيون. لا سانكسيون هي العقوبه، اون بيناليتي هي اون سانكسيون، عقوبه. doucement يعني غير بشويه. شنو هي lentement. شنو كنلاحظوا هنايا؟ كما ديجا شفنا في جوروتيان قلنا لي سينونيم كيكونوا من لا ميم كلاس غراماتيكال. بحال هنا اون بيناليتي، هذا سي ان نون. اون سانكسيون، شتي هنا دوسمون، هذا سي ان ادفيرب كما ديجا شفنا. شنو غندير؟ شنو هذا؟ حتى هو ادفيرب، لونتومون. صافي، ميمكنش تكون هنا ادفيرب ونديروا له هنا فيرب.
ولا تكون هنا ان نون نديرو لا مرادف ديالها ادجكتيف، لا كيكونوا من نفس لا كلاس غراماتيكال. لا روت شنو هو لو سينونيم ديالها؟ هي لا فوا، طريق. لا بيسيكليت هذه عارفينها، هي لو فيلو، الدراجه. انديسبونسابل كما شفناها شنو هي؟ قلنا هي نيسيسير، شي حاجه اللي ضروريه، نيسيسير مقدروش نستغناو عليها. ان بوليسي، ان بوليسي هو ان اجون دو بوليس، يعني رجل شرطه، ان اجون. Réécris les phrases en remplaçant chaque mot souligné par son synonyme. Attention aux accords. انتبه إلى يعني الاتفاق يعني التوافق ما بين الكلمة، ولا إذا كانت ماشي أكور ولا صافي الربط. شنو غادي نشوفو هنا؟ عندنا ترافيك، l'endroit défendu, prudence. La jeune policière règle la circulation routière. La circulation شنو هي يعني المرور، حركة المرور، هي لو ترافيك. صافي غادي نديرو لا جون بوليسيير، يعني لا جون بوليسيير يعني داك الشرطيه اللي كتكون بوليسيير اللي كتكون كتنظم لنا حركه السير. ريغل لا سيركولاسيون قلنا غنبدلوها بلو ترافيك، ريغل لو ترافيك. شنو غنديرو دابا هنا؟ فين غنديرو اتونسيون او زاكور؟ لو ترافيك كي داير هاد لو نون سي ان نون ماسكولين، وهنايا روتيير هذا سي ان ادجكتيف كي داير فيمينين. دونك ما غاديش نديرو لو ترافيك روتيير، قلنا لادجكتيف ساكورد افيك لو نون كي لاكومباني. دونك لو ترافيك شنو غادي يولي؟ روتيي. شتي هادشي اللي بغاو يقصدوا لكم باتونسيون او زاكور. هادي ار. Le chauffeur ou bien ce chauffeur conduit avec précaution، يعني هاد السائق كيسوق بحذر. لا بريكونسيون شنو هو المرادف ديالها؟ هي لا prudence، الحذر. ce chauffeur conduit comment? Avec prudence. الجملة C. Tu attendras le car dans le lieu indiqué، يعني كتنتظر الكار في المكان المحدد. لو ليو شنو غادي نديرو لها؟ لوندغوا هو المكان. صافي tu attendras le car dans l'endroit indiqué، في المكان indiqué يعني المشار إليه. صافي tu attendras le car dans l'endroit indiqué. هنا نشوفو جملة سي دي. Il est interdit de dépasser la vitesse autorisée، يعني ممنوع باش تتجاوز السرعة المرخص بها. interdit هي défendu، il est défendu. صافي il est défendu. راه عندنا parmi داك الكلمات اللي عطينا il est défendu de dépasser la vitesse autorisée، يعني السرعة المسموح بها. Il est défendu de dépasser la vitesse autorisée. Je m'évalue. Remplace les mots en couleur par leurs synonymes. دابا هاد الكلمات حنا غادي ندبروا لهم على لي سينونيم ديالهم. لي كوندكتور كما ديجا شفنا شنو هما لي كوندكتور؟ هما السائقين، هما لي شوفور. كتبوها قدامها هنا لي شوفور. Les chauffeurs doivent faire attention pour éviter les accidents. خصهم السائقين ينتبهوا باش يتفاداو الحوادث. Les piétons ne doivent pas se hasarder sur la route، يعني les piétons ما خصهمش يمشيو غير par hasard في la route. sur la route شنو هي la route؟ هي la chaussée.
quand il pleut ملي تكون الشتا كطيح on doit rouler lentement. شنو هي lentement كيما ديجا شفنا هي doucement يعني خصنا نمشيو غير بشويه doucement car لأن on risque de glisser نقدروا نزلقوا. il est défendu de شنو هي il est interdit قلنا ياك il est interdit هي défendu. il est défendu de il est interdit de virer. شنو هي virer هي الدور هي tourner virer هي tourner. à gauche ou à droite sans le signaler يعني يعني ممنوع باش تدور à gauche ولا على اليمين ولا اليسار بلا ما دير سينيال بلا ما تعلم اللي موراك بانك غادي تدور صافي. هنايا pour chaque mot donné construit une phrase avec son synonyme. عطينا الكلمات وحنا نقلبوا على السينونيم ديالهم ونديروها في جمله. بحال دابا interdire قلنا هي il est interdit هي il est défendu صافي. il est défendu de traverser à l'aveuglette يعني ممنوع باش تقطع الطريق à l'aveuglette هي sans voir يعني غير غادي وصافي. la route هي la chaussée. la chaussée est réservée aux voitures صافي. policier الشرطي l'agent de police le synonyme ديالو هو l'agent de police. surveille la circulation يعني يراقب وينظم السير. rouler هي synonyme ديالها هي circuler. il faut circuler à faible vitesse devant les écoles يعني خصنا نسوقو غير بواحد السرعه ضعيفه منخفضه امام المدارس كيكونوا خارجين التلاميذ وداكشي ما خصناش يكون عندنا واحد السرعه يعني كبيره صافي بهكا نكونوا كملنا mes chers élèves la séance d'aujourd'hui. Merci pour votre attention et à la prochaine séance, Inch'Allah.